خبر شامل ڪنداسين، Peoples Party chairman Bilawal Bhutto Zardari سياستدانن کي قومي مفاهمت جي تجويز ڏيندي چيو آهي ته قومي مفاهمت تي عمل نه ٿيو ته جمهوريت کي نقصان ٿيندو. ڳڙهي خدا بخش ڀٽو ۾ شهيد ذوالفقار علي ڀٽو جي ورسي جي سلسلي ۾ جلسي کي خطاب ڪندي پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري چيو ته سمورن سياسي پارٽين کي ميثاق مفاهمت تي ڳالهيون ڪرڻ گهرجن. هن چيو ته اڄ اسان قائد عوام جي ورسي ملهائي رهيا آهيون، ڇاڪاڻ ته قائد عوام ذوالفقار علي ڀٽو پاڪستان کي آئين ڏنو ۽ ايٽمي طاقت بڻايو. قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽو پاڪستان جي عوام کي ووٽ جي طاقت ڏني. بلاول ڀٽو زرداري چيو ته شهيد زنده هوندا آهن ۽ اڄ به شهيد ذوالفقار علي ڀٽو زنده آهي. پاڪستان جي ٻن صوبن ۾ جيالا وڏي وزير آهن. آصف علي زرداري ٻيون ڀيرو صدر بڻيو آهي. سندس چوڻ هو ته سپريم ڪورٽ جي فيصلي سان واضح ٿي ويو آهي ته قائد عوام کي فيئر ٽرائل نه مليو. ڀٽو ريفرنس تي سپريم ڪورٽ جو فيصلو پي پي ۽ عوام جي ڪاميابي آهي. بلاول ڀٽو زرداري وڌيڪ چيو ته اڄ به ڪجهه اهڙا سياستدان آهن جيڪي پي اين اي پارٽ ٻيو آڻڻ چاهين ٿا، قائد عوام خلاف به ڪجهه سياستدانن نوان ستارن جو اتحاد ٺاهيو هو. هن چيو ته اهڙا سياستدان سازش ڪري ملڪ کي نقصان پهچائڻ چاهين ٿا. سمورين سياسي پارٽين کي ميثاق مفاهمت تي ڳالهيون نه ڪيون نه به ڪيون ته به ملڪ ۽ جمهوريت کي نقصان ٿيندو. سندس وڌيڪ چوڻ هو ته اڄ به سازشي سياستدانن سبب ملڪ کي خطرو آهي، سگهاري ڌرين کي اپيل ڪريان ٿو ته هوش کان ڪم وٺن. هن جو چوڻ هو ته ڀٽو سان ٿيندڙ ناانصافي ۾ عدليه برابر جي شريڪ هئي، جڏهن ته عدالتي سڌارا آڻڻا پوندا جيئن ڪنهن سان ناانصافي نه ٿئي. بلاول ڀٽو زرداري چيو ته ڌانڌلي جي واويلا ڪندڙ عدم استحڪام پيدا ڪرڻ جي ڪوشش ڪري رهيا آهن. هن چيو ته سازشي سياست ڪندڙن جي ڪري ملڪ تي 10 سال آمريت رهي، جڏهن ته جيڪڏهن گارگند جي سياست ڪئي ته ملڪ ترقي نه ڪندو. سندس چوڻ هو ته ڌرڻي جي سياست بدران ڳالهين جي ميز تي اچڻ گهرجي، جڏهن ته گڏجي ملڪ کي ترقي ڏيارڻي پوندي. هن چيو ته پي پي جو مطالبو آهي ته چارٽر آف ڊيموڪريسي تي عملدرآمد ڪيو وڃي. اگر قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽو ڪي ساٿ ناانصافي هوا هي تو ڪيسي هوا هي؟ قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽو ڪي ساٿ جو ناانصافي هوا اس مين افسوس ڪي ساٿ وقت ڪي آمر ڪي ساٿ ساٿ عدليه ڀي شامل ٿا همين ايسي رفارمز لي ڪر آني پڙين گي جس سي انشاء الله تعالي آگي جا ڪي همارا عدليه يا ڪوئي ڀي اداره اس قسم ڪا حادثه نا ڪري اور پاڪستان ڪي عوام ڪو يه يقين دهاني هو ڪي اگر وو عدالت ڪي دروازه پر کٽکٽائي تو ان ڪو انصاف ملي گا ايسي نا هو ڪي 45 سال بعد پته چلي ڪي غلطي هوئي. پاڪستان پيپلز پارٽي ڪا هر ڪارڪن ڪا يه مطالبه هي ڪي هم چارٽر آف ڊيموڪريسي پي عمل درآمد ڪري ڪي هم پاڪستان ۾ چارٽر آف نيشنل ريڪنسيليئيشن ڪي ٿرو پوليٽيڪل اسٽيبلٽي قائم ڪري اور هم پاڪستان ڪي عوام ڪو معاشي انصاف دلوائي، رليف دلوائي تاڪه اس غربت، بيروزگاري اور مهنگائي سي ان ڪو ڪوئي تحفظ ملي. انشاء الله تعالي پاڪستان پيپلز پارٽي اس جدوجهد ۾ صف اول ڪا ڪردار ادا ڪري گي. مين آپ سب ڪا شڪر گذار هون ڪه آپ ني پاڪستان پيپلز پارٽي ڪو پڇلي اليڪشنز مين اتنا تاريخي ڪاميابي حاصل هوئي هي، انشاء الله تعالي هم محنت ڪرتي رهين گي اور هر اليڪشنز مين هر اليڪشن مين آني والي اليڪشن مين بهتر رزلٽس اور بهتر نتيجي ڀي آپ ڪو دين گي.